बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल-वहदतुल ऊला अल-इनायतु बिस्सिहा अद-दर्सुस-सादिस मुलाहज़तुन नहविय्या grammatical note la-un-नाफिया law of negative. Basically this word la represent a Yes. negative thing. لا. Yeah. نافي. La harfun nafi. La is a negative particle yakunu ma ba'dahu manfiyan. What exists after it is negative. So anything which comes Yes. after la is negative. Read. Yes. Read it. Yes. Okay. لا حرف نفي يكون ما بعده منفيا. الدرس ولا حز. Udrus. أدرس ولا حز. What does it mean? أدرس mean Study and observe. Study and note. study. Oh, study. لا ولا. It is not this la, نفي لا. So this is with the word. Yes, la is one word. Yeah, Not one word. Okay. ادرس ولاحظ. إثبات نفي. مريم تحب الأكل. زينب لا تحب الأكل. مريم تشرب الحليب. زينب لا تشرب الحليب. مريم تمارس الرياضة. زينب لا تمارس الرياضة. مريم تأكل خبز. زينب لا تأكل خبز. التدريب الأول حول كما في المثال. Convert like in the example. أنا أعمل في شركة. I work in a company. أنا لا أعمل في شركة. I don't work in a company. Anybody? Anyone Yes. can read? محمد يدرس في الجامعة. محمد لا يدرس في الجامعة. زينب تسكن في شقة. زينب لا تسكن في شقة. علي يشرب اللبن. علي لا يشرب اللبن. سعيدة تدرس العربي. سعيدة تدرس العربية. سعيدة لا تدرس العربية. التدريب الثاني second exercise اختر الفعل المناسب مما بين القوسين. Choose the appropriate verb from what is between the two brackets. كما في المثال. Yes. Like in the example. So Ali سمين جدا. هو يحب الأكل. Ali is very fat. He loves eating. Yes. Next. فاطمة تدرس كثيرا. هي تنجح الرياضة. لا تنجح. لا يمارس. أنا what is it? Oh, this كثير. فاطمة تدرس كثيرا. هي تنجح في الاختبار. سليمان مشغول جدا. هو يمارس رياضة. سعيد يجري كثيرا. هو لا يمارس رياضة. هو يمارس الرياضة. هو يمارس رياضة. اوكي. يا سعيد تجري كثيرا. يا هو because he's هي يجري. يا محمد يصوم رمضان. هو لا يشرب
في النهار. خالد يتناول الفطور. خالد يتناول الفطور. هو يأكل الآن. عدنان الملابس في غرفة الجلوس. يغسل. لا عدنان يغسل لا يغسل الملابس. عدنان لا يغسل ملابس في غرفة الجلوس. زيد مسلم. هو يصلي في المسجد. أنا في الصف الآن. أنا أدرس العربية. التدريب الثالث third exercise anybody can answer. أجب عن Yes, sir. الأسئلة التالية مستخدما لا نافية كما في المثال. Answer the following questions making use of لا نافية like in the example. هل تشرب القهوة في الليل؟ Do you drink coffee at night? لا أشرب القهوة في الليل. No, I don't drink coffee at night. Next. So can I read? Okay. Okay. هل تناولوا العسل في الغداء؟ هل تتناولوا العسل في الغداء؟ لا أتناول العسل في الغداء. هل يشتكي عامر من بطني؟ What does يشتكي mean, أستاذ? Complain, problem. Okay. هل يشتكي عامر من بطني؟ لا يشتكي. لم يشتكي عامر. يشتكي. لا يشتكي عامر من بطني. لا يشتكي. اوكي. لا يشتكي عامر من بطنه. هل توجد محلات كثيرة لبيع العسل؟ Are there many shops who sell honey? Okay. لا توجد محلات كثيرة لبيع العسل. هل يذهب الطلاب إلى المكتبة كل يوم؟ لا يذهب الطلاب إلى المكتبة كل يوم. هل تناول مريم سكريات؟ تتناول. أوكي. هل تتناول مريم سكريات؟ لا تتناول مريم سكريات. التدريب الرابع fourth exercise أكمل الجمل التالية بأفعال مناسبة. Complete the following sentences with the appropriate verbs كما في المثال like in the example. لا زينب أن تكون نحيفة. So we need to fill this blank. لا تريد زينب أن تكون نحيفة. Zainab does not want to become slim or skinny. Sanchez. Yasini. نعم. لا she's a practicing or not? She's not. لا تمارس زينب الرياضة. Correct.
لا مريم أن تكون سمية. لا أكلوا مريم لا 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 تمارس زيبا الرياضة أن تكون سمية Where are you? سمينة. What are you doing? لا تريد مريم مريم. أن تكون سمينة. Because we use the turidu one time, can we use it second time too? Yes, no problem. اوكي اوكي. في بطنه. لا بألم في بطن الآن. لا موجود بألم في بطنه في بطنه الآن. لا يشعر أو لا يشعر بألم في بطنه الآن. لا فاطمة حليب وعسير فاكهة. لا أشرب فاطمة حليب وعسير الفواكه. لا تشرب لا تشرب فاطمة الحليب والعسير عصير الفواكه. لا المريض لحم وبيض. لا أكل المريض اللحم والبيض. لا يأكل لا يأكل المريض اللحم والبيض. التدريب الخامس مثال كون جمل Yes, sir. مع المثال make sentences like in the example أحب I love I like أحب Okay. السفر بالجو ولا أحب السفر بالبحر I love traveling by air and I don't like traveling by sea. Next. Okay. أريد أريد السفر بالجو ولا ولا أريد سفر بالبحر. Is it correct? In the same format as that? أريد أن آكل السمك ولا Okay. أريد أن آكل الدجاج. All right. So, okay. أريد آكل أن سمك أن آكل السمك أن آكل السمك ولا ولا أريد ولا أريد أن آكل ولا أريد أن آكل فواكه. Okay. أوكي. أدرس أنا أدرس اللغة العربية منذ 30 عاما. أدرس اللغة العربية ولا أدرس اللغة الفرنسية. Okay. Sir, the term an is used as what, sir? An. When we أريد have to أن. use two verbs in the sentence, we need the letter un between them. Okay, two verbs is that? Yes. Two verbs. An will be in the center. Okay. Center. Okay, the third one is that. Ashtari. أشتري ملابس في السوق. Wrong sentence. We need to make the sentence on this pattern. Sorry, Ashtari is I buy, right? Yes, you need to make this Okay. pattern. So this way, how it is? أحب السفر بالجو, that way. أشتري الموز ولا Okay. أشتري التفاحة. Okay. أشتري الموز لا أشتري الموز or بطيخ. Okay. أشعر
أشعر بألمي في رأسي ولا أشعر yeah. ولا أشعر بألمي في القدم في قدمي without alif lam. في قدمي. And also Okay. for headache, we don't use alam, we use suda. Ashuru bi Sudah. sudani fi ra'asi It's wala okay, sir. ashuru bi alamin fi qadami. Okay, it's for headache is Sudah, sir. You don't have to say bi alami. Fir Yes, rasi. correct. Okay, sir. Astaik is I wake up. Astaikizu. We don't have a No, stake. Astatiu. Yes, Astatiu, sir, is I can. I can. Okay. Astatiu adrusu. No, I can study. Okay. أستطيع أدرس لغة العربية بعد صلاة المغرب. Is that sentence okay? Not okay. Then أستطيع how do I? أن أكتب باللغة العربية ولا أستطيع أن أكتب باللغة الفرنسية. Okay. So I can study Arabic I can language write. and I cannot. I can write in Okay. Arabic, but I can't write in French. Okay. Okay. الوحدة الأولى first unit العناية بها healthcare الدرس السابع seventh lesson in the tabib at the doctor. الطبيب the doctor. الضغط مرتفع والسكري أيضا. The blood pressure is high and the diabetes as well. ماذا حدث? What happened? المريض تناولت دواء الضغط ودواء السكري. I ate the medicine of blood pressure and the medicine of diabetes. أعتقد أنك لم تتبع الحمية. I believe that you don't follow the diet. I think that you don't follow the diet. هذا صحيح. This is correct. فقد تناولت كثيرا من السكريات والدهون والنشويات. Indeed, I ate a lot of sweets and fatty foods and starchy foods. وأعتقد أنك لم تمارس الرياضة أيضا. And I think that you did not do the exercise as well. حاولت ذلك. I tried that. ولكن لم أستطيع. But I can't. فأنا مشغول دائما. As I am always busy. حالتك خطيرة. Your condition is serious. لا بد من الحمية ولا بد من الرياضة. You must follow the diet and you must do exercise. الدواء وحده لا يكفي. Medicine alone is not enough. ماذا أفعل يا دكتور? What shall I do, O doctor? اتبع الحمية. Follow the diet. ومارس الرياضة. And do the exercise. وتناول الدواء. And take the medicine. وقابلني بعد شهر. And meet me after a month. بعد شهر يقابل المريض الطبيب. After a month, the patient meets the doctor. الضغط عادي. The blood pressure is normal. وكذلك السكري. And also the diabetes. MashaAllah. What Allah wills. ماذا فعلت? What did you do? اتبعت الحمية.
I followed the diet ومارست الرياضة and I did the exercise وتناولت الدواء and I have eaten the medicine. أحسنت, well done. قابلني بعد 6 أشهر. Meet me after 6 months. Inshallah, if Allah wills. وجزاك khairan, and may Allah reward you with good. Mr. Yassini, you are a tabib. Miss you, do you hear us? Sanjay Steri. السلام عليكم. Wa alaikum salam. You are Marid. Okay? نعم نعم. الوحدة الأولى. الوحدة الأولى. الدرس السابع. الدرس السابع. استمع إلى الحوار. استمع إلى الحوار. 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 عند الطبيب. أنت قبيلي. عند الطبيب. أنت الطبيب. الضغط مرتفع والسكري أيضا. ماذا حدث؟ الضغط مرتفع والسكري أيضا. ماذا حدث؟ تناولت دواء الضغط ودواء السكري. تناول دواء الضغط ودواء السكري. تناولت دواء الضغط أعتقد أنك لم ودواء تتبع السكري. الحمية. أعتقد أنك لم تتبع الحمية. أعتقد أنك لم تتبع الحمية. هذا صحيح، فقد تناولت كثيرا من السكريات والدهون والنشويات. هذا صحيح، فقد تناولت كثيرا من السكريات والدهون والنشويات. وأعتقد أنك لم تمارس الرياضة أيضا. وأعتقد أنك لم تمارس الرياضة أيضا. حاولت ذلك ولكن لم أستطع، فأنا مشغول دائما. حاولت ذلك ولكن لم أستطيع، فأنا مشغول دائما. حالتك خطيرة، لا بد من الحمية ولا بد من الرياضة. الدواء وحده لا يكفي. حالتك خطيرة، لا بد من الحمية ولا بد من الرياضة. الدواء وحده لا يكفي. ماذا أفعل يا دكتور؟ ماذا أفعل يا دكتور؟ اتبع الحمية ومارس الرياضة وتناول الدواء وقابلني بعد شهر. Yassini, what happened? اتبع حمية ومارس الرياضة وتناول الدواء وقابلني بعد الشهر. الضغط عادي وكذلك السكري. ما شاء الله، ماذا فعلت؟ Yassini,
نعم. Read this. الضغط عادي وكذلك السكري. ما شاء الله، ماذا فعلت؟ اتبعت الحمية ومارست الرياضة وتناولت الدواء. Then change. اتبعت الحمية ومارست الرياضة وتناولت الدواء. تناولت الدواء. أحسنت. قابلني بعد 6 أشهر. أحسن، قابلني بعد 6 أشهر. إن شاء الله، وجزاك الله خيرا. إن شاء الله وجزاك الله خيرا. Miss Sarah. Yes, Ustad. الوحدة الأولى. الوحدة الأولى. الدرس السابع. الدرس السابع. استمع إلى الحوار. استمع إلى الحوار. الحوار الحوار عند الطبيب. عند الطبيب. الضغط مرتفع. الضغط مرتفع. والسكري أيضا. والسكري أيضا. ماذا حدث؟ ماذا حدث؟ تناولت دواء الضغط ودواء السكري. تناولت دواء الضغط ودواء السكري. أعتقد أنك لم تتبع الحمية. أعتقد أنك لم تتبع الحمية. هذا صحيح. هذا صحيح. فقد تناولت كثيرا من السكريات والدهون والنشويات. فقد تناولت كثيرا من السكريات والدهون والنشويات. وأعتقد أنك لم تمارس الرياضة أيضا. وأعتقد أنك لم تمارس الرياضة أيضا. حاولت ذلك ولكن لم أستطع. حاولت ذلك ولكن لم أستطع. فأنا مشغول دائما. فأنا مشغول دائما. حالتك خطيرة. حالتك خطيرة. لا بد من الحمية. لا بد من الحمية. ولا بد من الرياضة. ولا بد من الرياضة. الدواء وحده لا يكفي. الدواء وحده لا يكفي. ماذا أفعل يا دكتور؟ ماذا يفعل يا دكتور؟ أفعل. ماذا أفعل يا دكتور؟ اتبع الحمية. اتبع الحمية. ومارس الرياضة. ومارس الرياضة. وتناول الدواء. وتناول الدواء. وقابلني بعد شهر. وقابلني بعد شهر. الضغط عادي. الضغط عادي. وكذلك السكري. وكذلك السكري. ما شاء الله. ما شاء الله. ماذا فعلت؟ ماذا فعلت؟ اتبعت الحمية اتبعت الحمية ومارست الرياضة. ومارست رياضة. وتناولت الدواء.
وتناولت الدواء. أحسنت. أحسنت. قابلني بعد 6 أشهر. قابلني بعد 6 أشهر. إن شاء الله. إن شاء الله. وجزاك الله خيرا. وجزاك الله خيرا. ياسيني. هناك 4 مفاتيح. How many police officers are there? كم شرطياء هناك؟ شرطيا. شرطيا هناك. كم شرطيا هناك؟ There are 4 keys. هناك 4 مفاتيح. How many police officers are there? كم شرطية هناك؟ هناك شرطيان. There are 2 policemen. هناك 4 مفاتيح. There are 4 keys. There are 2 policemen. هناك شرطيان. كم مفاتيح هناك؟ تفاحة. are there. كم تفاح. كم شرطية هناك؟ how many police are there? How many apple are there? كم تفاحة هناك؟ هناك 4 مفاتيح. There are 4 keys. كم شرطية هناك؟ How many policemen are there? هناك شرطيان. There are 2 police officers. هناك تفاحة واحدة. There is 1 apple. كم تفاحة هناك؟ How many apples are there? There is 1 apple. هناك تفاحة واحدة. هناك شرطيان. There are 2 police officers. هناك تفاحة واحدة. There is 1 apple. كم تفاحة هناك؟ How many apple are there? هناك تفاحة واحدة. There is 1 apple. We'll stop here and next time inshallah we'll continue. جزاك الله جزاك الله خير. جزاك الله خير.